اري يار 3 گهنٽا برات ليٽ ٿي وئي آ. ڇوڪري وارا الڳ ٿا انتظار ڪرن، 6 فونيون ڪئي اٿن. ڪڍڻي آ برات يار. هل هلو هلو هلو. ڀائو ڇا ٿا ڪيو؟ دولهي کي پنڌ ٿا وٺي هلو. ڇا آهي ڀائو ڪار ۾ ويهاريو هوس اسان جي دولهي کي. دولهي کي ڪار ۾ اچي وينديون آهن الٽيون. ناناڻي ويندو آهي ته 10 دفعا الٽيون ڪندو آهي. ويهاريوسينس ڪار خراب ٿي پر توهان صاف ڪندؤ ڪڍو. شهر ۾ ڀائو گهوڙي جي به ته ويوسٿا اٿو. گهوڙي؟ ڀائو وزن ڏسو ته ڇوڪري جو. گهوڙيء ۾ ويهاريو ٿي گهوڙي هوا ۾ اچي وئي. هاڻي هاسپيٽل ۾ ڀرتي ڪرايو آهي ان جو خرچو الڳ ٿا ڏيون اسان. ٻڌايو ڪيڏي وڃون؟ پوء ڪيئن ڪيون ڀائو هاڻي؟ ڪڍي آ برات. اري هلو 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 ڀيا هلو. اري برات اڳتي ڪڍڻي آ. ماما پهريون ته آتشبازي ٿيڻ ڏيو پوء ته برات اڳتي نڪرندي نه. اري هلو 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 آتشبازي ٿي وئي هلو هلو. اري ماما ٿورو ته فن ڪرڻ ڏيو يار. اري يار هلو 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 ماما جي هلو هلو هلو. اري ماسڙا هلو اچو هلو اري نه سائين نه سائين توهان نچو. اري اچو ماسڙا اچو. اري سائين توهان نچو هلو هلو هلو. اري وڏا جي اچي ٻڌو ٿا. اري ماسڙا کي چيو اري سائين نچو ته. اري سائين اچو. بيهو بيهو ڀائو بيهو گلاس تي گلاس. اوئي تي گلاس. اوئي واري ڀاڀي. First class. اڙي ڀائو ڇا ٿيو؟ ڍولارا ڪاڏي آ هلي آيا؟ اڙي ڀائو اهي ٿيو ڇا ڳالهه؟ مامي اسان جي ڏنئي ڍول واري کي 500 جا نوٽ ڏيکاري منهن ۾ هنئيس ٻين جو نوٽ. ڍول وارا ئي ڀڄي ويا. پوء هاڻي؟ هاڻي ڀائو توهان ٽينشن نه وٺو آهي اسان جو پنهنجو ماڻهو. بيهو هن مهل مان فون تي جوڙانس ٿو. اي ڪندن پيانو سينٽر هن مهل فون تي جوڙانس ٿو. جوڙوس. هلو ڪندن ڪهڙي ڪنٽي ۾ آهين؟ گهر ۾ آهيان ڀاء ڌنڌو مندو ٿو هلي پيو. اڙي يار هتي ايمرجنسي ٿي پئي آهي ترنت پهچ هتي. ها ترنت ترنت ٿو اچان. ڍولڪ وولڪ پيانو کڻي سڀ پهچي وڃ ترنت. ترنت ترنت ٿو اچان. پهچي ٿو ڀائو. اچي ويو ڪندن اچي ويو. لڳائي ڪندن گانو لڳائي. هي ڪندن هوج مالو هيڏي اچ هيڏي هيڏي اچ هيڏي هل هوج مالو لڳائي. سيڪنڊ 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 ڪي سيڪنڊ جڳڙيو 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 اسان ماسڙ نچندو ماسڙ ماسڙ نه ماسڙ نچندو ماسڙ سان نچندو. اري نچوس جدي رو آ نچندو اسان ماسڙ بجلي ڊانس ڪئي ناگپور ۾ نچندو ماسڙ بجلي ڊانس ڪندو. اسان جي ماسي ڊانس ڪندي ماسي سائين ڊانس ڪئي آهي اتي ماسي نه ماسي سائين جليبي ڊانس ڪندي ماسڙ ماسي سائين ماسڙ نچي ماسي به نچندي نچندو ماسي ماسي جليبي ڊانس ڪندي ماسي جليبي ڊانس. هڪ منٽ هڪ منٽ هڪ منٽ هڪ منٽ هڪ منٽ هڪ منٽ. ڇا ٿيو؟ هڪڙو ايٽم بم هڪڙو انار بس. هڪڙو ايٽم بم هڪڙو ايٽم بم هڪڙو ايٽم بم هڪڙو ايٽم بم. ڪوئي انار نه ٿيندو ڪوئي انار نه ماريندو. هي تان ڇا ڪيو آهي؟ انار کي لت هڻي ڇڏيانو نه. ها. ڪوئي انار نه ٻاريندو. مان برات کي هڻي نه ڏيندم. ڪيئن برات اڳتي نه وڌندي؟ مان نه ڏيندم. هر شرط تي برات اڳتي ويندي. نه برات منهنجي اگر اڳتي ايندي ته منهنجي لاش مٿان برات ايندي. هي ڇا ٿو ڪرين؟ لڳي ٿو پيتل اٿو. هلوس مٿان هن جي. پيو هجي. اڙي ڇا لڳو پيو آ ماما؟ ڇا ٿيو؟ هي ته ائين گهٽي پئي آهي، برات آ، هوڏي ريتي پئي آهي، ايٽا پيا آهن، هي پتا ائين هيٺ ٿا اچن پيرن جي وڏن ٿا، هوڏي هو گانء جو گوبر پيو آ. اڃا ٻي ڳالهه ٻڌو ائين وچ ۾ ائين نالي آ، براتي ڪٿي نچن؟ هيئن ڪوئي ناليء ۾ ڪري پئي ته گهڙي پئي ته اندر. اري بيوقوف هيء نالي آ. اڇا. هڪ پير رک هتي. ها. ٻيو هتي. اڇا. ائين نچ. نالي ائين وچ ۾ کڻون؟ ها ائين لڳي هينئر پرڀو ديوا کان نيو اسٽيپ سکي آيو آهين. اڇا. اوئي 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 اوئي. اڙي ائين ماما. نچ هاڻي هتي مان برات اڳتي ٿو کڻي وڃان. اڇا هلو ماما. اي. اڙي ماما ماما ماما. ها. اڙي اتي ٻه ڄڻا ويهي دارو ٿا پيئن. اهو ڪٽني وارو ماسڙ هوندي. ڪٽني؟ هن جي عادت خراب اٿس. ڪٽني وارو ماسڙ؟ ها. اڙي. جتي ڏسي اتي پيئڻ ويهي رهندو آ. ڪٽني وارو ماسڙ ته رات مون سان گڏ پيتو اٿئي مطلب پيئين ها ته مون کي سڏ ڪري ها يار ٿي نٿو سگهي ائين ته. ڪٽني وارو ماسڙ يار سڏ ڪري ها مون کي ائين نه ٿيندو يار. تنهنجو ڪٽني وارو ماسڙ هتي اٿئي ڪيڏي ٿو ڍونڍين اري تون؟ ڏيان ماسڙ ته يار. ڪلهه رات جو پيتي ته هن مهل تاڻي ڇا نه لهندي ڇا؟ اري نه ڀيا ماسڙ اسان جو هيڏي آ. توکي ڇا لڳي مان وري پيئندم هن مهل؟ هن مهل ئي نه لٿي آهي. اڇا. ته هوڏي ڪير آهن؟ ٻئي ڪنهن پيتي هوندي. هوڏي وري ڪير آهن ته پوء؟ وڃو ڏسي اچو وڃو ڏسو. سوٽ ڏي ڊسپوزل ٺاهيونس پيڪ. ڪڏي ڊسپوزل؟ هي کڙ ٺاهي يا ٻه. بيهه چکڻو کائڻ. ٺيڪ آ ٿي ويو. هل هاڻي ڪڍ چکنو. هڙي ته. هي کا. بيهه هاڻي 2 منٽ پهريون ڏڪار ٿي اچي. هي ڪوئي بارات اٿن؟ اسان ته پنهنجي ڇوڪرن جي شادي گوا ۾ ڪڍبو چنتا ٿو ڪرين. سڀن ڇوڪرن جي منهن ۾ هوندي هڪ هڪ باٽل بيئر جي. تون ڏسجانء هي جيڪا مارڪيٽ وارا آهن نه سڀ ڏسندا اسان جي ڇوڪرن جي وياون کي. تون ڏسجانء بس. گوا جي بيچ باگا بيچ آهي نه اتان کان چالو ٿيندي بارات اسان جي. تون ڏس بس هاڻي. هل تون پي هاڻي شانت ٿي. غصو نه ڏيکائي زياده. پي هل پي آرام سان. توهان ته وٺو ڀائو. مان پوء هڻان ٿو تون هڻ پهريون. اڙي ڇا ٿا ڪيو برات نڪري وئي آ. ڪهڙي بارات؟ اڙي لکن ڀائو جي برات اسان. ڪهڙي لکن جي اسان جي ته ڊونڊو ڀائي جي برات. ايڏي برات نڪري ٽائيم ٿي ويو ڪيو ڇا ٿا تان. ڪهڙي برات اسان جي ڊونڊو جي برات نه نڪتي ڪونهي ويهان ته ڪلهه. پي ڪري تماشا ڪرڻ آهن. ڇا جو تماشو؟ هي تاکي ڇا لڳي ٿو يا ويهڻ جو تماشو ٿا ڪيون اسان. پي کائي سڀ وسري ٿا وڃن. ڪيئن وسري وياسين هي منهنجو ڀاء تون ڪير؟ ڪيڏانهن اٿ هلو ڏي. هلو اٿو اٿو. هلو ڏي. اري ڇڏ اسان پيئن ڏي. هڏي ڏي اسان جي ڇوڪرن جو ويانهه ڪلهه کان چالو آ اڄ ته هلدي رسم آهي اسان جي تان ڪيڏانهن اچي ويا وري. ڇا جو وسري وياسين تان آهيو ڪير؟ تان کي سڏ ڪيئن ڪيو اٿئي اسان جي ويانهه تي. ڪٽني وارو ماسڙ نه ڀلجي ڪهڙو ڪٽني وارو ماسڙ مان ڄاڻان ئي ڪونه تان کي هلو نڪرو اسان ٻي بارات جا آهيون تان ٻي بارات جا. ڇڏي ڏنن کي هل. پوء اها ڏٺا ڪونه ڪي هيڏي اچي ويو تان به هلو هيڏانهن هلو هيڏي. اري ڪوئي ناگن ڊانس نه ٿيندي ڪوئي ناگن اوئي هل سڀ پهلا تون گهر هل هل سڄو زهر نڪري ويو ناگن هل تون گهر هل هل ڪوئي ناگن ڊانس نه ٿيندي دير ٿي ٿئي پئي نه ٿيندي ڪوئي ناگن ڊانس. سائين 5 منٽ سائين 5 منٽ ناگن ڊانس مان ڪندم منهنجي دوست جي شادي هڪ ته توهان ناگن ڊانس ۾ نانگ کي نچايو اٿو او به ڦٽ ڦٽي. سائين ڦٽ ڦٽ نه ٿيندي ناگن ڊانس ڊيلي ٿي ٿئي ليٽ ٿي ٿئي نه ٿيندي ناگن ڊانس بس ڳالهه ختم. بيهو هي منهنجو ڇوڪرو آ هر بارات ۾ ڊانس ڪندو آ 5 منٽ ڪرڻ جو ڏاڍو ٽيلنٽ ڏاڍو بڙيا. مانکي خبر آهي تنهنجي ڇوڪري ۾ ڇا ٽيلنٽ آ بيئر جي بوتليون ڍڪڻ کولي ٿو منهن سان ۽ هوا ۾ هلندي تيليء سان هڪ سگريٽ ٿو ٻاري. 5 منٽ ڪرڻ ڏيوس ڀائو. بس اهو ٽيلنٽ مون کي ڪوئي ٽيلنٽ نه کپي نه ٿيندي ڪوئي ناگن ڊانس نه ٿيندي. اگر اسان جي ناگن ڊانس وڻي ته لائيڪ ڪيو. توهان کي اگر اسان جو وڊيو وڻيو ته شيئر ڪيو. توهان کي اسان جو وڊيو وڻيو ۽ اڳلو وڊيو اسان جو ڪهڙي ٽاپڪ تي هجي توهان هيٺ ڪمينٽ باڪس ۾ ڪمينٽ ڪري اسان کي ٻڌايو. سائين اگر توهان سڀني کي اسان جو ويڊيو وڻو ته چينل کي سبسڪرائب ضرور ڪجو ۽ نوٽيفڪيشن بيل کي به دٻائجو تاڪي اسان جڏهن به نيو ويڊيو وجهون ته توهان سڀني وٽ نوٽيفڪيشن اچي وڃي ۽ توهان اسان جو ويڊيو سڀني کان پهرين ڏسي سگهو.